سلام نقبلنا فتواتنا كبراتن بيت سب ماردا تايمس نازي ساعت زي زواددنايم وانا وحبريتاتات حزنا قريبنا لنا حبراو صانحتكم سانا كخون بمعدام ناب زرزراتهم تسغاغيرنا وسانه بيت مخر زي تختله بزي حقا منقدي وردا سو عندرتا استفصم تግባር ታሪሙ ቶም ነባረ መረራ መደበኛ ስርሖም ንከጀምሩ ፕሬዝዳንት ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ወሲናም አመላ ህዝብ እንደርሳን ቤት ምኽርን ቅሬታ ፈጢሩ መንባሩን ዘይ ሕጋው ተግባር መዃኑን ዝገለጹ ፕሬዝዳንት ታደሰ እትውሳነን ምፍጻም ድማን ኮሚሽን ፖሊስ ትግራይ መምርሒ ሂቦምሎ ነዚ ኩነታት ዘጻርን ናይ ውሳነ ሐሳብ ዘቀርብን ኮሚቴ ተመስሪቶም ጽናት ከም ዝተገበረ ዝገለጸት ብሌተናል ጀነራል ታደሰ ወረደ ዝተጻፈ ደብዳቤም ኣብቲ ሕጋው ተግባር ዝተሳተፉ አካላት ተሐተትን ኮኑ ከም ዝተወሰነ ገሊጾም بخالي وجن عطق حيلي بلنا نكبلوا يتردد حلفهم قليصهم نحنا عطق حيلي بلنا نبرخوت إنزلوا تجرالين علام أنجن كبرن عفلت أنه بيلهم مسراتي أولن تتوع ميديان كومنيكيشن ودب سمرات رد حلفهم اتوم تتوعت مالقوم بات إسرا خلتشن عصر شوعتن عم تمرت مثل ذات جرينيا مدب تحت سما يابزنا ورمزان حيت أب حرام مريت زلوا تجرالين ترى عصر تحمش خلتشن عصر شوعتن عم تمرت كورن لعل كورن زوسن وسانا سعيبهم أو لعل جزام حدار تجري استجبر ما فنك لما نقستي عين قبلن زولم سرعت خبر زقالس عطق تجري مبر بودب سمرت زز أيقون اللهم مسرات جواينا أب تجري زخون زبالو هاي ترداي نعود أبات أجمع تكيلو حلفنا زوسر جزام حدار تجرين أكلت الثاني ويلهم كافحو حتى فنجلهم زوج ومرحت حوحات نبر هاجرا وبورد مرز إثيوبيا سوني قنبت عصرت شمنت قاعد راجز جزء وافلت أزهابه نديمقراطية وسمرت تجري سمرت استوهلا حدش ود البوليتيكا متعشهم يفلتهم أبز حدش سلفي كبريزيدنت نبر جزء محدار تجري تجيت هاتشور دا جميرو كتاب حلف قدرت كوميونيكيشن تجري نبر أيتها رد حلفهم حويسو بس إنكنا حوحات مكفال كابت ود بزوج وبزحات العلوة مرحت ود كم زركوا بي بي سي زرخوا حبريت ملكت سمرت هوشت سلستورحي مانيفيستو أردالي وجبايك كايدن بوحدوك سار عوالات ملميلو كقربن قديتها كم زلو زحبرا يتبين مكروم قوايو معزنا بين كم زكايد نموسان ميتات يقبر كم زلو قريتهم حوحات دحرو كينات تقراين أو كلتا من مقالو سيبهم أو جزاو محدار تقراين كي ترفك الولوات فاتيرو سلزنا برام اتبقيت هاتشورا دازم راحكم في حوحات نبر بابزحانا بديساوا كم زقعزة زوتيونا من بارنا يذكريهم أقراو بورد مرز إثيوبيا نتب دكتور دبرتن كورم كايل زمر حوحات اتبورد زفلتون زكاتلون ودباو قبايم أو وشت سلستور حكا كايد زهاو متنقطها قبراو بزي مكبارهم كام مزقب بوليتيكاو سلفتات هاجر سريزو يوم وحات بوغانو زغربكو حتى نبار حقاو سبنت مبار كم بحدشكم زقاب اي نبرن بزول ممرحتات هاجر بورد مرز إثيوبيا تغباراو كم زي قبر يزغلص هيوت اما اي تشحات سوات زبلع كوينات تግራይ بوعل بريتوريا دوم مسبلم اتبايت وكلت حزب ኢትዮጵያ رعداو ጉጅለ ተባሂል ተሰይሙ ዝነበረ ሕወሓት ካብ መዝገብ አሸበርት ሓራውጥ ነይሮም እንተኾነ ግን ሃገራዊ ቦርድ መረፃ ኢትዮጵያ ረዓዳውያን ተባሂሎም ተበይኖም ናይ ዝነበሩ ውድባት ፖለቲካ መሊሰ ዝምዝግበሉ ሕጋዊ መስርሕ የብለን ስለ ዝበለም ብፖለቲካዊ ድርድር ሕወሓት ተመሊሱ ዝምዝገበሉ ሓድሽ ኣዋጅ ጸዲቁ ነይሮም ይኹን እምበር እቲ ኣዋጅ ነባር ሕጋዊ ሰብነት ሕወሓት ዝመልስ ብዘይ ምንባሩ ሲዕቦም እቲ ውድብ ምስቲ ሃገራዊ ቦርድ መረፃ ናብ ክትዕ እዮም ሪሖም ሕጋዊ ሰብነት ሕወሓት ምስራዝ ሲዕቡ ድማ ባይተ ጌታቸው ረዳ ዝምራሕ ክንፍ ሕወሓት ስምረት ዝተባሃለ ሓድሽ ውዳበ ኣብ ሃገራዊ ቦርድ መረፃት ሃገር ኣመዝጊብሎም ስምረት ቅድሚ መወዳእታ ዝዓመት ኣቋፅራ ገዝ ጉባኤ ብምክያድ መራሕቲ መሪፁ ኣብ ፖለቲካዊ ስልጣን ጊዜያዊ ምሕዳር ትግራይ ምስ ኣብቅዓ ኣብ መጻኢ መረፃ ክሳተፍ ምዃኑ ምንጭታትና ይሕብሮም ፖለቲካዊ ኩነታት ትግራይ ናበይ ከምርሕ ዝብል ሓያሎ ሻቁለት እዩ ፈጢሩ ዝርከብ ብኻሊ ሓበሬታ ማርዳ ታይምስ ፍታሕ ዘይተረኸቡ ዕግታ መኻይን ጽዕነት ወጥሪ ከይጋድድ የስገም ዝተፈላልዩ ጽዕነት ሒዘን ኣብ ትግራይ ዝጓዓዛ ዝነበረ ሓያል ዓበይቲ መኻይን ኣብ ክልላት ዓፋርን ኣምሓራን ንመዓልታት ምዕጋትን ስጋታት ይፈጥር ከም ዘሎ ይግለጽ ኣሎ ነቲ ኩነታት ተመልኪቱ ኤጀንሲ ንግድን ሰድን ጊዜያዊ ምሕዳር ትግራይ ናብ ዝምልከቶም ኣካላት መንግስቲ ፌደራልን ሚኒስትሪ ንግድን ዞባዊ ምትእስሳርን ብዛዕባ ኩነታት መብርህን ምኽንያትን ክወሃቦ ብደብዳቤ ዝሓተተ ኮይኖም ዛጊድ ምላሽ ከም ዘይተረኸበ ዝረኸብና ሓበሬታ ሓቢሮም እዚ ኩነታት ድማ ነቲ ኣብ መንጎ ሰበስልጣን ጊዜያዊ ምሕዳር ትግራይን ሓደ ክንፊ ሕወሓትን እናተቐልዐ ዝመጽ ዘሎ ዘይምትእማን ዘር ምዃኑን ናብ ዳግማይ ግጭት ከየምርሕን ዝብል ሻቅሎት ይስማዕ ከም ዘሎ ይፍለጥ እዮም እዘን ካብ ዝተፈላለዩ ከባቢታት ኢትዮጵያን ጅቡትን ዝተበገሳ ዓበይቲ መኻይን ኣብ ክልተ ሰለስተ ኺላታት ዓፋርን ኣምሓራን ወልድያን ተዓጊተን ከም ዘለዋን እቲ ስጉምቲ ኣብ ልዕሊ ህዝብን ማሕበረሰብ ነጋዶን እውን ዓብዪ ሻቅሎት ፈጢሩ ከም ዘሎ ቢቢሲ ዘዘራረቦም ሰባት ይገልጾም ኣብ ዞን ኣብ ከባቢ ሶርዶ ሜዳ ዝበሃል ናብ ትግራይን ወልድያን ዝርከብ ኬላ ምስ መኪኑ ተዓጊቱ ዝርከብ ንድሕነቱ ሽሙ ዝዓቀው ናይ መራሕ መኪና እቲ ዕግታ ዝሓለፈ ቀዳም 16 ጉንበት 2017 ኣቋፅራ ገዝ ከም ጀመረ ይሕብር ብሶን ድማ ድሕሪ ገለ ዝርብ ሕልፍ ተባሂሉ ጉዕዞ ጀሚሮ መንባሮም ይዛረብ ቀዳም ምሸት ዮም ኣዳይቱ ኣብ ዝበሃል ከባቢ ዓጽዮምና ካብ ልዕሊ ትእዛዝ ተዋሂብና እዮም ዝብሉ ልቓቕዎም ዝብል ትእዛዝ ክሳብ ዝመፀና ድማ ተጸበዩ ኢሎምና ኢሎም
كساب سنبت وعلن حادران سوني ساعات شومون تدما سريجومنا تبقسنام كاود ما سردو ميدا بزبهال نمقاله مغنصالي تطوبيلومنام اي تحالفون يلومنام شقط زعنا بزحات ايسوزن تسحابتن تطويلن اللوم كساب حزستو هابنا فتحيلن نسو ابادايتو تطو زبلوم بوليس عفار كوينم اب سردو ميدا زعقتوم دما كيلا فيدرال سيزغونه فيدرال بوليس كم زخون يزارب BBC كاب منجتاتو زرخو حبريتام اتي معقتي مسمر عفار طرح زيكونس بمسمر كل الامحاره ولديا مسمر ون تعاطي كم زلون استاد 3 مخاين منقد تعاقيتن كم زلوان حبر كابتن ابو ولديا تعاقيتن زلوان اب سردو استخلكلا زركبن كوينان ناو كل الامحاره تطوين كحالفا زفتن عين اتوم كيلاتات ابوان كوينات تግራይ رديت يخون زخون شغداشات كي يحلف استخلكلو لبو مخانم مس زلو متفنان تخونتات نابي كوني مريح خون زبل شغلت فطير كم زلو اتوم BBC زراربوم سبات يقلصوم دارغا خلنتن تشكركرت حقاوያን مخانن زغلጽ السند كم زلونن مخنيات تخلكلا كم زي تገለጸለን ዝርخبنا حبرتان املخيتوم قاليو تصعنت حملتن فرتاتن بمخان بقليلو كبلاشو تخول كم زلو دما يقلص قال كابتن مخاين كاوجوت تستبقسان زيتن شكورن صينن كم زلو دما ينقر اتوم مرحت مخاين نتوم بوليس قريبوم كزراربوم ابز فتن لوان نساوتم نعلمون نت مخنيات كم زي فلطو كم زنغروم يحبروم زخونتات افز بشغلت فطيرون نهر عداغا كيسعب سغات كم زلون كفلتن كلام ጽልዋናይ ዝኹነታት ኣብ ዕዳጋታት ትግራይ መብርህን ምርካብ ካብ ሰመዝ ተخلل ሓበሬታ ምርካብ ኣይተኻለን ንብረት ይحልፍን ተተባሂሉ ማሕበረሰብ ዝኾነ ነገር ለማለት ይሉ ናብ ዘይድል ጥርጣርታት ይወስደሎም እቲ ዝሓለፈ ኢዘ ዘኻኽሮ ኣብ ዝኾነ ፖለቲካ ዘየለ ህዝብን ማሕበረሰብን ንግድን ሙግዳ ጉቦ ኢኮኖን ዝብል ኣብ ትግራይ ዝርከብ ወናኒ መኻይን ጽዕነት ዮናስ መንግስቲ ቁልጡፍ ፍታሕ ክበሉ ጸዊዖም የሽፌሮች አንደበት ብዝብል ዝፍለጥ ገጽ ፌስቡክ ብዛዕባ ዝተጓንፎ ብምስል ኣሰኒዩ ደጋጊሙ ብምጽሓፍ እዛብ ልዕሊ ዜጋታት ዝፍጸም ዘሎ ተግባር ብመንጽር ሕግን ሞራልን ተቐባልነት ዘይብሉ ይክብል ተቃይሙሎም ብዛዕባ ዝኽልከላ ማሕበራዊ ሚድያ ብዙሕ ክዘዘራርብ ዘሎ ኮይኑ ካብ መንግስቲ ፌደራል ኮነ ካብ ክልል ዓፋር ዝተዋሃበ መብርህ የለን BBC ካብ ዝምልከቶም ኣካላት መንግስቲ ምላሽን ምርካብ ዝገበሩ ፈተነ ድማ ኣይሰለጠን ኣባን ኩናት ትግራይ ክልላት ዓፋርን ኣምሓራን ሓይልታት ጸጥታ ምስ ሰራዊት ፌደራል ዘሰለፋ ኮይነን ነቲ ኩናት ናብተን ክልላት ምስሊ ሓመ ድማ በቲ ኩናት ከም ዝተጸለዋ ኣይርስዕን بخالي وجن إثيوبيا حتى بر بحر بحجاوي فتحون دبلوماسيون أجباب كتفتصم يام إثيوبيا نايبر بحر حتى حجاوي فتحون دبلوماسيون بزخون أجباب طرح كم تفتصم ሚኒስተር ጉዳይ ወጻኢ ገሊጾም ሚኒስተር ጉዳይ ወጻኢ ዝሃቦ ሰሙናዊ መግለጺ ካብ መንግስቲ ላዕሊ ነጥብታት ተሓደ ጉዳይ በር ባሕር እዮም ነቲ መግለጺ ዝሃቦ ኣብ ቃል ሚኒስተር ጉዳይ ወጻኢ ኣምባሳደር ነቢያት ጌታቸውም እዝዋን ሕቶ በር ባሕር ኢትዮጵያ ብወገን ሃገራት ሕጋውን ኣግባብነት ዘለዎን ኮይኑ ግንዛበ ዝተተሓዘ ኢሎም ምስ በር ባሕር ዝተተሓዘ ኢትዮጵያ ደሌታ ግልጽ ምግባራ ዘልዕሉ ኣምባሳደር ነቢያት ኢትዮጵያ ሕዚ ካብ ዘለዋ ቁጠባ ዓቕምን በዚ ህዝብን ብምብጋስ ኣብ ዙርያ ዘለዉ በር ባሕርታት ናይ ምጥቃም ደሌት ከም ዘለዋ ብግልጽ ኣቕሚጣ ኢሎም ኢትዮጵያ ናይ በር ባሕር ሕቶ ሕጋዊ فتحون دبلوماسيون بزخونه منقد طرح كم تفصم قلت غيرا يلوم ኢትዮጵያ ነዛ ብትብለሉ ሰዓት ኣዘዝቲ ሰራዊት ኤርትራ ኣባና ኩነታት ሃገር ዘትዮም ኣለዎም እታ ኣኼባ ብርጋዴር ጀነራል ኢዮብ ፍስሃይ ሓሊባይ ኣዛዝ ምዕራብ እዚ ሓይልታት ምክልኻል ኤርትራ ዝተመርሐ ኮይኑ ብ27 ጉንበት ኣብ ንስ ዞባ ባርንቱ እዩ ተኻይዱ ዘሎ ኣብታ ኣኼባ ኣዘዝ ሰራዊት ሓለፍቲ ሚኒስትርታት ሰበስልጣን ህግደፍን ወከልቲ ሃገራውያን ማሕበራት ኣብ ትሕቲ ጥርናፈና ዕድቅና ብዝብል ቴማዮም እታ ኣኼባ ኣካይዶም ዘሎም ብርጋዴር ጀነራል ኢዮብ ህዝቢ ኤርትራ በመሪሕነት ህዝባዊ ግንባር ብዓወት ወጽዩ ብዝተሓላለኸን ኣድካም መድረኻት ዝሓልፍ ውሽጣውን ግዳማውን ተጻወታት ብምፍሻል ናጽነቱን ሃገራዊ ላዕላውነቱን ኣረጋጊጹ ለክብል ተሰሚዖም ሃገራዊ ልምዓትን ድሕነትን ብመኸተ ጥራሕ ክረጋገጽ ከም ዝኽእል ብምጉላህ ኩሉ ዝምልከቶ ናብ መንእሰይ ወለደን ምስግጋር ሓያል ጻዕር ክካይድ ጻዊቱ ኣሪቦም ኤርትራዊ መንነት ምሕያል ንፍሉያት ትካላት ጥራሕ ክግደፍ ከም ዘይብሉ ብምግንዛብ ብርጋዴር ጀነራል ኢዮብ መንእሰያት ንጹር ዕላማታት ስነ ምግባር ስራሕ ከምኡውን ክዕጠቑን ሃገራዊ መደባት ልምዓት ኣብ ምትግባር ቅድመ ግደ ክትጻወቱ ኣተሓሳሲቦም ተሳተፍቲ ኣገዳስነት እቲ ሰሚናር ብምጉላህ ንኣባላት ሓይልታት ምክልኻልን መንእሰያትን ተመሳሳሊ መድረኻት ክውደብ ጸዊዕሎም ኣብ ቀረባ ደገፍቲ ሕወሓትን መንግስቲ ኤርትራን ከም ዝኾኑ ዝንገረሎም ገለ ጸለውቲ ማሕበራዊ ሚድያ ጽምዶ ብዝብል ምሕዝነት ንምፍጣር ዝገብርዎ ዘሎ ምንቅስቓስ ብዙሕ ከዘራርብ ምጽኑሕ ይፍለጥ እዮም እቲ ተበግሶታት ኣብ መንጎ መንግስታት ኣስመራን ኣዲስ ኣበባን ምትፍናን ኣብ ዝዓምቑሉ ይካየድ ምህላው ድማ ዝያዳ ኣቓልቦ ስሒቡ ይርከብ ካብ ዝሓለፈ ሰሙን ጀሚሩ ገለ ካብቶም ደገፍቲ ተሓድሽ ምንቅስቓስ ሰራዊት ኤርትራ ሒዝዎ ካብ ዝጸንሐ ገለ ከባቢታት ትግራይ ከም ዘንሰሓበን ዶባት ከም ዝተኸፈተን ኣብ ማሕበራዊ ሚድያ ክገልጹ ቀንዮም ኣብቶም ሰራዊት ኤርትራ ለቂቑ ይወጽለ ዝበሃል ከባቢታት ኣብ ባይታ ዘሎ ኩነታት ንምርግጋጽ ገለ ምንጭታት ካብ ከባቢ ዛላንበሳ ራማ ሸራሮን ከባቢታት ባድመን ሓይልታት ምክልኻል ኤርትራ ካብቲ ሒዞም ዝጸንሑ ከባቢታት ትግራይ ከም ዘይወጹ የመልክቱ ድሕሪ ኩናት ትግራይ ሰራዊት ኤርትራ ብዝተፈላለዩ ከባቢታት ዞባ ምብራቕ ትግራይን ገለ ከባቢታት ሰሜን ምዕራብን ተቆጻጺሮም ከም ዝርከብ ሰመዚ ትግራይ ክኸሱ ጸኒሖም እዮም ነዚ ክስታት ዝነጽግ መንግስቲ ኤርትራ ሰራዊቱ ኣብ ላዕላዊ ግዛቱ ከም ዝርከብ እዩ ደጋጊሙ ዝገልጽ ካብ
كابز حلف السومن جميرو مسمر زالنبسا حويسو قال خوابيتات دوب كم استغفتون بصفيحو كزرابك أنيلهم كاب كبابي زالنبسا حدا بعل سلطان تخبابي كم زحبرون سراويت إيرتران زحلف عامتات كاب عدقراتنا وزالنبسا أبزتو مسمر ندقش عقوبه ويدما عد بعل سوا أبز بهال كبابي زرقي حوات أنحمة فتشقيلة أبز حلف 10 قنبت كلتشن 10 شعات نام تمرت كم زلعلو تحبيرون يريوم ناب كالي حبريتات سقاقرنا يس ترومان ناب تاريخ زعابين يتعنت نفرتي مدقعت كايدام أبز غرباوان نما خلام برا بستوافرت اللوان يس هاري ترومان كاب مراخب تعنت نفرت استغير زعابين مدقعت اير كايدام كرمت ترومان ناب العليمن حدور حزن حوا فري بومبا مفنجار كي ترف يو تجمير نيروم جيزاوي حلف سرحيتات حايل بحري أدمير جيمس كيلفي كم زبالوم كم فاير ترومان نوعلا أبل على حد علامة أب سوماليا 225 شح باوند زعاغنو أزوارو ديو درقان خلت استراتيجيكاو بومب زدربيان فرتي ب 5 كلتن مملا خليلهم سبب سلطان امريكان بيزنس انسايدرن ديفنس نيوس نابزها حبريتام اتمدقعتي بحد لكاتي زقاطم خوينو 27 اف اي 18 سوبر هورنت كاب ترومان تبقسن نابتي كاب بوسوسا ندو مرعستات 5 مايل سريح ازركب علامات زواقنيان 16 كابتن نفرتي اب سوماليا وجنفر قبر شبراو قجله داعش ابز تقملو ناي بعتي كومبلكس حدا ناي بومب مدبداب غيرانيان اوش دخلت دقائق بقمت 14 عطقات تقاتلهم زد ما بقمت كاب نفسه كف 4 طن استوافر اطوار حدول الكسب تقاتلهم بمسارة ابزا امريكا افريكا كوماند توم زموتو فلوت مراحي داعش احمد ماليلين زركبوهم كوينو ناشبرت نايت قجلن اب هاجرات معراب نمتاوز كيز نمرت عرتات مريحهم ترومان ابوان موفر حيلتاتو تا امريكا بزغبرتو صار مدقعتي ما خلاي ترى تصاويتا كونت نبرت توغغن اب كنف اير صلوا احديروم ام جمرتا والحكومه بتحنتي اف اي 18 نفاري توغغ تعلب اتيام قبل الترومان تنكفام اتي زاسر سرعت جمد جن دوكو بلو سلازي عالم اتا نفاريت نغون خيدام كل تابررتي بعاو التواريرام بحنتي كابتن نايتي صعنت هليكوبترات دمادحينام اول حميازات ترومان كابزاتو تتكوستي هوتي نمكل خلا برتعو كتو تجديدوم حنتي في 10 تتبال نفاريت وقدما مستات سحباز نمر تراكتر كابتن هانغاري ديك ليفت بغون تطويا حدا بالتا مركب قليل مغداتو كنت بصحو افتفصامه جنز موته وي بغون استسحابيلن اب ورحت حساس حنتي كاب عجبت ترومان كروزر يو اس اس جيتسبرغ مسب البو نفرتن مسايلاتن هوتي دحرز غبروغ بجيغان حنت كابتن اف اي 18 زعينت نفرتوغ بصار نفرتي مسايلاو دقاتهم كلتيوم بايلوتات بعاو تباريرهم دحينهم ترومان حز دحرستنا وحم وفارا بصار زرخوتو عرفتن داغمه متعرين ناب نورفوك كتملس جميرالا كبراتنا كبرانن بيتسب مارداتا يمس نسات زي نابخم كنبلم تحزنا محاوريتاتا تقريبنا زازمنا لسنا مكتالكم لمسكن لايك شير سبسكرايب مقبار بيتسب مارداتا يمسكنو سنة